سندھ حکومت یک سال کارکردگی سرا بریفنگ دیانا سر وزیر مراد علی شاہ گشتگ کے گوستگی یک سالہ سندھ حکومت بعض عوامی منصوبہ بندات کتگاں کوشش کنک بوتا کے گورننس ڈیجیٹلائزیشن آرک بھی آئیے گشتگ کے گوستگی سالہ بلاول بھٹوا سندھا آری کارڈ اجرا کتگ و یک سال تہا تقریباً 10 ارب کلدار یک لکا چا گیش آریانہ دیکھ بوتگاں مراد علی شاہ گیش ہم گشتگ نودر برانی واسطہ پیپلز انفارمیشن ٹیکنالوجی پروگرام بندات کرتگ اے پروگرام آچا 6 جامعات تہا 11,000 ابتادو یک نودر بران گریجویٹ کتگ چشکے آئی ٹی تہا مسئلہ پورٹلز جوڑ کتگاں سر وزیر مراد علی شاہ گشتگ کراچی ترقیاتی منصوبگانی سرا کاربر جائیں گوٹ کیے تہا زرعی ریسرچ سینٹر قائم کتگاں ڈرونا ہوا میتگانیم ڈیجیٹل میپنگ کنک بوگیں مراد علی شاہ گشتگ یک سال تہا بعضیں چیز کتگاں اما کے کنک لوٹاں ما قائد اعظم و ذوالفقار علی بھٹو ویژن آرہ دیما برگ لوٹاں وش نیوز کراچی